جی تحریک انصاف اس نے طارق فراڈ ہے۔ طارق فراڈ پکی۔ عمران خان کیا ہوا، اس نا نام طارق فراڈ رکھی ہے۔ تے اس جماعت نال تعلق آیا کونی؟ اس جماعت کی میں سویرے دخل کری، سویرے میں اعلان کرساں، اعلان کرساں۔ پکا دخل؟ ہاں جی۔ نماز جنازہ کسے ادا کرائی جاسی؟ اس نے نماز جنازہ کوئی نہیں پڑھنا۔ عمران خان نے جب پورا ٹولہ چور ہے اور عمران خان اس خود ہی ملوث ہے۔ واہ جی واہ۔ سب کی اگر لٹو تو لٹی پٹی تے بھی چلے جاؤ بس۔ مارو ٹولیا ٹول۔ مارو ٹولیا ٹول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرساں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں نا میزبان چوہدری منصور جٹ۔ کچھ ساڑی گلاں بجھو، کچھ اپنیاں گلاں بجھو۔ جی ناظرین، بالکل اس وقت موجود ہاں نار نے ایریے چ، مار ڈھولیا، مار ڈھولیا ڈھول۔ تے جناب کوٹلی نی بڑی مشہور شخصیت جناب سعید ناڑوی صاحب، آزاد کشمیر نے بڑے فیمس بندے۔ آئی نال ملاقات کرنے آئے ہاں ناڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور جی ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، دعا۔ کیا کچھ ہوئی اج کل؟ بس یہ سیاسی ہوئی تھوڑا چلانے پہ اچھا لگا، لوکاں سے کم کرنے پہ تھوڑا سفر ہے۔ ماشاءاللہ۔ تے ٹکٹاں والے پاسوں ٹکٹ سو نہیں، نہیں۔ ٹکٹ چھوڑو، میں سنا آزاد نصیب۔ آزاد اس مطلب ٹکٹ سو آپ نہیں اپلائی کیتا؟ ٹکٹ پتہ لگا جنہیں نصیب بعد ہوندے چور جیب کترے تو میں اپلائی نہیں کیتا۔ جی۔ اچھا۔ میں جب تک جڑے راشٹری پارلیمانی بورڈ، اسی سارے جیب کترے تے چور سن۔ بالکل۔ میں عمران خان صاحب مطابق کر کے نکی جڑا نہ کوئی بدلاؤ۔ بالکل۔ تو میں لگنا وہ بھی کچھ سمجھنا کوئی ذرا پسند کرے گلاں ہی والی۔ یا نواز شریف تے شہباز شریف پر، تے باقی وہ لٹی تے سب کچھ ٹھیک ہے۔ بالکل۔ انہاں آپ چور بھرتی کیتے تھے، عمران خان نے علی عمران گنڈا۔ بالکل۔ چور سنو۔ وہ پھر انہاں آپ ملے ہوئے تے بس کھڑا تے مار مار۔ بالکل۔ سنے تے ہے کہ تساں اپنی کوئی جماعت بنائی رہے ہو؟ اچھا، انشاءاللہ بناساں جی، انشاءاللہ۔ اگر بنائی کے دساں، انشاءاللہ اساں جاتی جماعت مطلب لوکاں فخر سے جماعت پر۔ اساں جس طرح عمران خان چور بنائی جماعت، تے چور جماعت نہ بنانی۔ جی، جی ناظرین، تساں کی اساں بریکنگ نیوز دے رہے ہیں، سعید ناڑوی صاحب کل میں انشاءاللہ اس پر اہم خطاب کرساں۔ نواں خطاب اسی، تے جی تحریک انصاف سی۔ اس نے طارق فراڈ ہے۔ طارق فراڈ پکی۔ عمران خان کیا ہوا، اس نا نام طارق فراڈ رکھی ہے۔ تے اس جماعت نال تعلق آیا کونی؟ اس جماعت کی میں سویرے دخل کری، سویرے میں اعلان کرساں، اعلان کرساں۔ پکا دخل؟ ہاں جی۔ نماز جنازہ کسے ادا کرائی جاسی؟ اس نے نماز جنازہ کوئی نہیں پڑھنا۔ جی۔ جس طرح صغیر چغتائی نہیں، اس نے گل بہت سوہنی کہ تساں اتنا پیار عمران خان کرنے سو، تساں انگلینڈ چھوڑی، بس، بس، چھوڑی۔ بس ہن پتہ لگا نا، آنا یا پتہ لگنا واہ پیا، یا پتہ لگنا راہ پیا۔ جنہاں تساں فین فالو بنتی سی، مطلب، تحریک انصاف چلو بنتی سی، تحریک انصاف سب لوگ بننا لگے سمجھا چلو۔ مطلب اس فراڈیا نے کوئی جانا، عمران خان سب فراڈیا گروپ ہے، میں کل اعلان کرساں اس بارے۔ تساں مطلب نویں جماعت بناسو، تساں کیا کوئی ناں رکھسو، کیا؟ بس میں سچ نی بنیاد پر جماعت ہوسی، انصاف نی جماعت ہوسی، جڑی حقیقی انصاف ہوسی، جڑا عمران خان صاحب تے انصاف نہیں ہوگا۔ نشان کیا رکھسو؟ بالکل۔ تے انتخابی نشان کیا ہوسی؟ فی الحال انتخابی نشان ڈھول۔ پکا ڈھول؟ پکا ڈھول انشاءاللہ۔ مار ڈھولیا ڈھول۔ جی ناظرین، تساں پتہ ہے کہ اج کل میرے ساتھی دوست سننے پے، کل 10 بجے کوٹلی کچہری پہنچن، اتھے ڈھولاں نی تھاں پر میں کاغذ جمع کراؤں۔ تاڑی تاڑی، بالکل۔ سونی آواز۔ جی ناظرین، سو تو کسے کنے ہو؟ بہت شکریہ جی، لوگ آزاد کوٹلی، ضلع کوٹلی مشہور شخصیت مار ڈھولیا ڈھول، تے چڑوئی نی مشہور شخصیت عمران خان مغل، دیکھ سکو ناظرین۔ بہت جلد جانا میں ڈڈیال جانا، بہت جلد۔ ڈڈیال نی مشہور شخصیت عزیز اعظم صاحب، اگر اے دعا مطلب دیکھ سکو ناظرین، اور مار ڈھولیا ڈھول نہیں ہوتے مطلب، تے ساڑی ویڈیو وائرل نہ ہونا۔ تے بہت جلد ہن جانا ڈڈیال کی خطاب کرساں۔ انشاءاللہ، ڈڈیال دا۔ شعیب عابد کی انشاءاللہ ہوتا ہے، جتاسا الیکشن آزاد۔ پہلے ہونا سی تبدیلی آئی ہے، ہن تساں کیا نعرہ ہوسی؟ تبدیلی جی، وہ تو بھائی فراڈ ہے، اصل تبدیلی آنی تے چھوڑ سو۔ وہ تو خالی بھائی سی نا، وہ تو فراڈ ہے نا۔ مطلب، وہ تبدیلی سی، تساں کیا نعرہ ہوسی؟ چلو، یہ نعرہ سی، پھر سنو بابا سچ ہوسی۔ عام آدمی نے عام آدمی کے انصاف ملسی۔ اور نظر سی انصاف۔ تساں انصاف رکھو، وہ بھی انصاف سی۔ با اس نے فراڈ ہوئی ہے، میں ثابت کر سکنا، ثابت کر سکنا۔ آخری جملہ۔ آخری جملہ کہ پی ٹی آئی جو ہے نا، پاکستان تحریک انصاف، سب فراڈ ہے۔ عمران خان نے جو پورا ٹولہ چور ہے، اور عمران خان اس خود ہی ملوث ہے۔ واہ جی واہ۔ سب کی اگر لٹو تو لٹی پٹی تے بھی چلے جاؤ بس۔ مارو ڈھولیا ڈھول۔ مارو ڈھولیا ڈھول۔ جی، دیکھ آزاد کشمیر کی میں دفن کری کرساں۔ بالکل دفن۔ دفن۔ سب فراڈ۔ انشاءاللہ۔ سب فراڈ۔ ٹھیک ہے ناظرین، زندگی وفا کی جلد ایک نیو ویڈیو ملاقات ہوسی۔ ناروی صاحب نا نواں بیان سامنے آئی گیا۔ اللہ حافظ، بائے بائے۔